ام المقتول تعيد لو مصيوب من العباس. يا زينب يا زينب عالرماح اهلك يدمعون عليك. يا زينب عالرماح اهلك يدمعون عليك وحشموا دمهم. يا دمعان واجب كل مرة تقبل، واجب كل مرة تقبل وتضمد الحور ذن منك رقية. السيدة زينب بعد انتهاء الحرب ورؤية الشهداء تقول عمر ماكو بزماني ينهز الماي يناهز ألمي. عمر ماكو بزماني ينهز الماي الطف يوم واحد ينهز الماي. النهر فنجان صاير ينهز الماي. منهد ما خازر العباس لي. بعد انتهاء الحرب السيدة زينب ذهبت إلى الحسين ومن ثم.